أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ऐसा पढ़ना है तो ऐसा पढ़ो। वश्शम्सि वदुहाहा। والشمس وضحاها. गलत, अब दोबारा सुनो। वश्शम्सि ना, वश्शम्सि वदुहाहा। والشمس وضحاها. वदुहाहा। وضحاها. والقمر إذا تلاها. والقمر إذا تلاها. والقمر إذا تلاها. والقمر إذا تلاها. والنهار إذا جلاها. والنهار إذا جلاها. इसको दोबारा पढ़ें। والنهار إذا جلاها. والنهار إذا جلاها. والليل إذا يغشاها. والليل إذا يغشاها. والليل إذا يغشاها. والليل إذا يغشاها. إذا يغشاها. إذا يغشاها. والسماء وما بناها. والسماء وما بناها. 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 والأرض وما طحاها. والأرض وما طحاها. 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 ونفس وما سواها. ونفس وما سواها. ونفس وما سواها. ونفس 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 غلط، ونفس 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 ما سواها. فألهمها فجورها وتقواها. فألهمها فجورها وتقواها. وتقواها. قد أفلح من زكاها. قد أفلح من قد नहीं، قد أفلح من زكاها. قد أفلح من زكاها. وقد خاب من دساها. وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها. كذبت ثمود بطغواها. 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 إذ انبعث أشقاها. إذ انبعث أشقاها. إذ انبعث أشقاها. إذ انبعث أشقاها. शौकत खान, जहाँ पर खड़ा ज़बर आए, जहाँ पर अलिफ हो आखिर में, उसको हमने क्या करना है, खींचना है। आप ज़ाहिर भाई खींचता है, आप आखिर में नहीं खींचो, इसलिए बार बार पढ़ाता हूँ, तवज्जो करो। फ़क़ाल लहुम रसूलुल्लाहि وقال لهم رسول الله नाक़तल्लाहि व सुक़याहा। ناقة الله وسقياها. فكذبوه فعقروها. فكذبوه فعاقروها ना فعقروها. وآكلوها. فدمدم عليهم فدمدم عليهم ربهم ربهم بذنبهم فسواها. بذنبهم فسواها. ولا يخاف عقباها. ولا يخاف عقباها. ولا يخاف عقباها. ولا